لغيو تايزي بو تايزيب ظلم تايزيب ظلم مولوي ظلم دليل كاچ مولوي ظلم مولوي ظلم مولوي ظلم مولوي دليل كيا گئی مولوي ظلم مولوي ظلم مولوي مولوي ظلم مولوي ظلم مولوي ظلم مولوي ظلم جو کوسمشی چھ کاتت مولوي ظلم مولوي یو سا کا کتان اچھ بلے رسن کمش کرن کی تو نیو تہ مے دکر چھ دمن یو کرن کت زہ تر دپن ممی میائی چھ دندس دود مے پس دوا اون تھا دپن دوا اونم تو دمو دوپم ات کرو روٹ کنال مے پس نا چشیا دوہ دوہ دود کرن ژھن یہ کڑتھی دپن ول تیل وج بہ صبحن یہ وتن تمس آئی بدل کات بدل کات سو کرن و تمس ست کات ات سی دپن مے ممی بہائی کرے دہی بج فون تو چٹ بہائی کرے دہی بس دت پت چھن نہ پائی نہ دپ تمو دپک سہ گرا دپک یہ مسجد مز یتھے دپک دپک امس یہ سا تحزبس کورن دود یور یو اس وت تو درائہ دپک کت کت ہسپتالس دپک یہ سا یہ تہ یو تل نہ سہل سہل فون نہ کہین نہ پتہ یل اس کورک واریہ لٹ تو تلک دپک سہ زندے سہ ہڑو مول تم سند کران فون سہ یت مسجد مز بس یہ دل وات ہڑوین بہ بجے آو یمن فون دوپن یور وسو امس تکلیف یم وات موقعس پہ تو امس پھاس تمو دزمت تیت یہ پائی کی ہوتھ ساڑھ کہہ وات اس موقع پہ مگر امس موقع پہ تک فوج امس کیبل ولت سرس پانس امس صرف انڈر مشید کمر کن مشید مز یہ مسجد کمر پولیس پہ نیون دلیل کیا گئی وہ ترے وری ہاتھ تک مولوی صاحب کوتا کال اس گوت ترے وری ہاتھ امامت تک کر مسجد بمنا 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 مسجد نور اہل حدیث مسجد اس تی بمنا اہل حدیث مسجد مسجد نور اگر ثور وری ہاتھ اس تی امامت کر مگر تم نفر گھر وال تم اس موقع پہ یون برادر مے ون تو اگر نئے محل وال پائے تہ کپ آئے رات کت پائے آئے آئے راس ساڑھ کہہ یوتن مگر اس موقع پہ کہیں بہس نا ونان بہس ونان یل نم محل وال پائے امس گو یت مسلو تہ کت پہ نو امس گو یت آپت پولیس موقع آو